یا تلڑو بتا شخ گل رنگ افغانستان سیڑو اولی مندو بیوالا ونگ افغانستان سیڑو اولی مندو بیوالا ونگ افغانستان. بسم الله الرحمن الرحیم. افغانستان می در زونس پشایی پروگرام است. بو محترم ما با یویل اشغالی السلام علیکم. الله کې کې جانجوړي او سستاتانی په لاتان ترزون سو کوي ویتي او نن داسې پروګرام سو لشتي بای بای تارګال نن دوس پروګرام کو جمع جن شاعر یړو ماس کی میسی پلا میس شعر شاعر صاحباره کومه حد پرسانګ اس کې مش شعر کو دیګرات شروع کیا سن انا خل مش شعر سا کتابی چاپ بواسی نه بوا یعنی خلاصه اعلام کې میس شعر شاعر صاحباره کومه او حد پرسانګ هم خدای کې ما پروګرام سن طاهر جا لشدا او نارنو علی تینا دی پروګرام کې بای کدهګم. بسم الله الرحمن الرحیم. اول قدم چتوانا دار جم ملی تلویزیون سیل کرالی خاطر سلام و احترامات برای کتو. و علیکم سلام. اگر اول گذرانی تارگالیان تان جانستی پینوای ابوبکر با مو عبدالبصیر صدیق نامو ما صدیقیش ناشرا مشاوریم مو لغمان ولایت علی شنگ ولسوالی کناپال درو انگرو تلامیم بوالا یعنی گونا پلاس انگروتو لامه دی یعنی بو بکاری دولی صدورا دارا دی. اگر کدی که تو کم مصروفیت لا دارا گی؟ مصروفیتم مختلفون خو زیادتر مصروفیتم گا شعر و شاعری و نطخانی و مصروفیتم هسته. بو بکار اگر تانک شعر و شاعر است باره اگر تارگالیان دی کدی که تو کدی چیر دی و کدی وقتی دی کدی دنه تو شعر شاعری شروع کی ویسی؟ شعر شاعری و خاص کر نطخانی جمهوریت پران اسلامی امارت وقت مو نطخانی کرتو هم تقریبا وسط ای سال به تو داره شاعری به همراه تا بدابنه بس دا سلسله چه روانیم. بو بکار یعنی تو بود نه دی شعر شاعری یعنی دنهونه امارت دی شروع کی ویسی یعنی مندو تقریبا وستلو ای سال اهن شعر شاعرستی با تقریبا نام خیبتو سه. بو بکار اگر تارگالیان تی مثلا شریکه که تو لور بو یعنی شعر و شاعری کی ویسی مشهرین استی کدی مجموعی یعنی کدی کتابی یا کدی آثار کو می دارا که دارا که چاپ بواس نسی بوا ये दानो किताब छापकच कमा चलांदर गुलनामा शरा ये किताबें छापीच तकरीबन 10 साल पुराने छापकच कमा और ये शेर अलम तैयार तान के थानों कंप्यूटर पिछा नमश तो मुनज़म शीस है खो इंशाल्लाह के लवस तोन पैदुबिन पे इरादम शी के वरी किताब मु छाप करम और ये दानो छापीच चलांदर गुलनामा शरा और त्यो चलांदर गुल किताब गा से उचावरी हमदैलो नातैलो नसेतैलो مختلف شعر لتی وچاشی سے. بو بکار یعنی تو لور دنه دی شعر و شاعری شروع کی ویسی تو بعد یا ای کتاب چاپ بواسی ای کتاب چاپ بیچ سب یہ ہمیں انڈیوالا نہیں تھی چاپ کرا تان کے مصرف شرا وری وقت پیدا نہ کچ مو کتاب چاپ کرام شعر لو تانم تیار منظم شی سے مثال کی مر ایک چاپ کرتے ہیں بس تیار منظم تانیم شی ای چاپ اون تو خلاص. یعنی تو ابادخانه امارت اسلامی حکومت اند یعنی دولت اند تو کیڑانی داره که تینا کتاب سی کدی مجموعه شعرانی که دریوسن میتیان چاپ کردن نکردن بلا من می مکور پرانه نکچ نمارچ کما گم کتابین شی چاپ کرے ده پرانه بکس کی کتابین چابی چمتیو نه پر خاطر نمارچ کتابین چاپ کرا تیو تان کی پرسانم کرے یو داخل مو پله میمون این دا وادو کرم تو بعد کتاب چاپ کری بس تیو خاطر مو کتاب برابر کری تان کی کمپوز کری مکمل ترتیب برابر ک تیو دتم تیو داره تان کی مصرف شرا چاپ کریا. بو بکار اگر صدیقی صاحب کدی که تو یعنی کهیگی مم بوارک شیرا لهیمسن م شیرین سی کجا حمدیسن تراناسن نعتیسن یا وطنی کدی تراناسن اگر می بارم کم تارگالیان دی تارا کی نی که کدی رقم شیرت ولهسن نظمی لهوسن اگر کم بوگا تارا کی نی بو بکار با مو کوشش هم کردم که هر کلمه این شعر نمیشتو گفتم تیوک جواد خام خای شیء تد یا کلمات مقصد نامش شعر تد خلاص زیاتر حمدلو ناتلو نسیتلو او عام ترانو مو بیر نمیشتو کجی شخص شعر لو بیر کم گفتم شخصی بگه فقط شیء دان خاطر مو نمیشتو کجی او درین مسافری نظم کی مسافر لمامه تو کی زندگان لمامه تو فلان کی
صاحب یا دخل زندگان خاطر مجمع مرچا نشیر مری چې نګ مې ته او شهیدانه مری چې کوم زیاتر مو کوشش کړي چې عام ترانه مرام خلاص يعني تو كترانة من الهويسن ملي ترانة لهويسن وطن باره يعني وطن إحساسي مستنيك وطني ترانة لهويسن وطنی ترانو بیر زیاد جوړ کړي کوم بوبکر اگر تارگالیان تی کدی هم داراتی یا کدی نعت داراتی یا کدی نصیحت داراتی یا کوئی ترانه دار دیگه تارگالیان دی کده ابوبکر با ये प्रोग्राम से मटे कुछ सही इंशाल्लाह ये शेर बराबर कला तमाम मेरा जो वाक़या बनी शबा खैर कोशिश करम दस दस खलास करम ابوبکر शालिन जिब्राइल पाले हमरो नबी सुल्तान जोड़ो बिन रवान में मुल्क लातिया में रजविल पक सुबहान जोड़ो बिन रवान مسجد حرام دے براغ شرابن روان بیت المقدس وان پلین ڈولی جانان ہائن یہ امام مقتدیان جم نبیان نبی مقدس دے بن سفر والاسمان ملاقات کری یا محمد نبی سلطان آدم علیہ السلام کریو پلی بیان راسکنا آدم ایحائش جنبی شہیدان چبکنا لڑتائش یخل خیل بدبختان نیک و بد روح دتا حیرون درین یہ قربان جوڑ بن روان میں ملک لاتیا میں رجویل پاک سبحان جوڑ بن روان دائم آسمانا کری احیا بسمع ذات عیسیٰ بن مریم ای بہائی المحبات ترا منگل آسمانا یوسف کری صفات اقرار کرن مات القبول سے نبوات چار منگل آسمانا پلن کے حضرات ادریس علیہ السلام آتی آسے غنیمات سلام کلام دے بعد شاڑل پنجم آسمانا جوڑ بن روان میں ملک لاتیا میں رجویل پاک سبحان جوڑ بن روان پنج منگل آسمانا کے لپلن جناب ہارون علیہ السلام اٹھا درتا الگلاب ڈول سلام سمحبت ایدتن جواب یم خشر المجلس چنش سی حساب چا منگل آسمان ای چلین یو خطر ای باب موسیٰ بکریا کرناش ناگینی خطاب سات منگل آسمان قیسو کا تو یم یاوانا جوڑ بن روان میں ملک لاتیا میں رجویل پاک سبحان جوڑ بن روان شاڑین اڈے سات منگل آسمان ای قرار ملاقات کریا ابراہیم پلے سردار سدرت منتہا سفر بہاچ مزیدار بیت المعمور بکرن شوق پلے دیدار مخام خدای پلے دچول بن حسن دار بیرو نازدتی یوی پاغنی غفار داودائی نمون شرا فرض کرے سبحانا جوڑ بن روان میں ملک لاتیا میں رجویل پاک سبحانا جوڑ بن روان موسیٰ ماتیا داودائی نموزن بیرو ساخت پیرو پین باندی کری یم خیتو امات
पार खुदाई पाक कारबून गर्मिनात क्या न्या माफ कराई दे उम्मत तसहूलात आखर पांच दरिन ख़त्म करन मुशक़ात सवाल कबूल करी मुहतरम रब इज़्ज़त बैरु इज़्ज़त पाक रसूल रमनाना जोड़ो बिन रवान में मुनकलाती या मेरा जवील पाक सुबहाना जोड़ो बिन रवान वरीक़ी सुबस कवातम इश बिगिन हगातम माना यम खैबस्त कुरकम यावन मैवातम مرتقر معراج قسو جنبني كواتم واسپاسم پليها قاتم يا وان پلاتم نمشتو صديقي اشنا چنٹکی کلاتم دای قبول کرای دی آخراتن بحالاتم اللہ قبول کری در کر بی حشر میدان جوڑ بن روان میں ملک لاتی یا میرا جویل پاک سبحان جوڑ بن روان بو بکار یعنی بو بکار شیر میجی یعنی بو آلا یعنی میکو تو نعات ترانا وریم لحبیتا بو بکار اگه ایمی خطرم کدی که تارگالیان تی که یعنی پشهی جبه دی اوڑتا پشتو دری مواری جبیلا دی بم شعر شاعری کیوه تا یعنی شعری لحوی تا انتا لحوی شعر شاعری مو زیاد پشه دیکھا چی دویم داره پختو زبان دی با تقریبا خیلی شعر لون نمشتو کسی کم کتی بچه به حمدلیو ناتلو مختلف شعر لون پختو زبان دی فارسی ترانو مرچ کم وری شعر لو خوتان که شعر جوڑنا کچ کم فارسی او عربی ده ای حمد شریف جوړ کچ کما بو بکار یعنی های بکار یعنی تو پشتو دی بم شعر چی بیسن پشهی دی چی بیسن عربی دی میدان نعت که چی بیوامسی حمد چی بیوامسی یعنی بو بکار یعنی فارسی زبی دی یعنی ترانو می کیواسی شیری پڑیویسن مگم تانهز چی بیوینسن بو بکار اگر تارگالی اندی کدی که تو آینده کو پلان دارا گئی که وری کو کئی آینده پلان انشاءالله شی کوشش همه ماگو این شعر لو جوڑ کرم خاص کر اسلام خاطر خدمت به اسلام دے بعد از ولس خاطر وطن خاطر یہ شعر جی باپلے خدمت پرانے کرم انشاءاللہ ارادو هم دارتم اوری کوشش کتم گه هر که خی این کیفیت پله شه ولس خاطر پرانے کرم یہ پہ موانه انت بو بکار یعنی ایڑا گئے کہ ایت ترانا یا ایتو شعری یا ایتو نعت چوبای که تانن که اولس آنده نپایی بولی بالکل بو بکار اگر ایمو کدی جوانان که ابد خونی شعر شاعری که ای تینه کو کدنا داره که تو باید کرمی شعری لهن یا میکو تو تانه جان سی که کدوم شعر شاعری که ویسی کدی استاد داره هی نداره هی تان که مو شعر شاعری کچا خاص وسط ندارتم که متیو پله شاگردی کجام خو ماده پرانه تم که شاعران ناتوانن ورچین تمیده اول پله کم بلد بنن تیده بعد از داره مطالعه پله پرانه شانن بو بکار ایت جوانان یا ایت جانی که ابد ایراتن شعر شاعری کن یا شعر لحیق کن تینه کو کدنا داره گئی باید تم کوشش کران یخل شعر لونمشتو کران که تیوچا اسلام خاطر فایدو تد ولس خاطر فایدو تد شخصی تمی خاطر فایدو تد هر کنه تیو شعر مرن بتو یو باید خلق مرن که یو این شعر ج خلاتن یو چای مفهوم عین خلق بین مرن دی یو خاطر خدای بین مره و رسول بین مره دی وری اتم ناتخوانان که تم نینجی ناتخوانان بیچین خاص کر ام نینجی که بدا یو ناتخوانی میدان ونه ایتی تم باید کوشش کران یخل شاعر شعر مرن که تیو چا حد اقلی پیغام تد که سیخل شعر تیو کچا کم تد فایده خو یک فایده تد بلا نو اتن ساریخ الشعر لو نیچن که نکور مفهوم کچا شی نه فایده شی ای چټی مصرفیات کچا روان ون او داخل شوق کتاون من ناتخوانی مو ناتلمیتو تمی کچا فایده ده تاون بیروت تو خو تم باید کوشش کران یخل شعر لا مران یا تان کی جوړ کتن یخل شعر جوړ کران مران دی که کم از کم کور فایده کچا تد بو بکار یعنی
هر شاعر اگه ایراتی شعر لخاتی نونگا ایلاتی شعر له یا کدی ترانه خان نه که ترانه پڑاتی باید ایتو مقطعی آمنتی باید اهنی تینا نظر اهن تارگالیان دی موری که شعر لها ایت شعر لها تا که مفهوم داراتی جامع مفهوم داراتی یعنی وطن از خیر صادرتی یا دین خاطر دینی تی اهن شعر لها بوبکار امی خاطر که ما پروگرام مثلا وقتی مؤخری که پلواسی اگه تارگالیان تی کوم خاص پیام داراتی کامرات نه خدمت اسی تو انکا دانستی که پیغامم جم ولس خاطره ایم پیغامم همه یا خاطره هم بس আছে और ख़ासकर फ़िलहाल हम इस्लामी निज़ाम कुछ डरते हो पुराने में जम खलक अरमान करते हैं इसके खुदा पाक बया अमनियत चे वतन कुछ और अल्हम्दुलिल्लाह अमनियत आई का से और कम तुम मुश्किल तम शी से और तम पे खुदा हल्का हुई दी नया पैगाम में जम वलस बैद खुशहाल और बस जम वलस कोशिश करे दौलत पले कोरवस पर बतू कोर कोमकर बेतुन कोमक करन अगर कोरवस में न बतू उलस दौलत पले कोमक करे और फ़ायदा पले हद अकल बाद लमन होगा मावशत يعني دولت پلا آس با آس بن تانی جم ملت او دولت ای آس بن تانگ وطن سن چوبا من بو بکار پیام کهگی یعنی تارگوالی باید تینا اقد چونده مثبت تیگی گرن او جم آس با آس بتا تانگ وطن سن چوبا من हमारे जम कुछ जोड़ना भी हो इधर से आंगशाना नहीं हो केलो में पे ये वतन ये खल दाखल गड़ वर्त दो बस कुछ जंग पे तो दो और आया महीना के बस कि आना बस शायद जम इजा गुबियो बस इधर से आंगशरा और बस इस्लामी पंदा शरा रवान बियो अदम हम खातिर ये फायदा मना تینا اون امانی که اگم صدیقی صاحب که ننداز پروگرام کجا هم پلا وان گریگی او تانک شعر و شاعر سے باره تارگالیان دی کدن آکیگی بس تو ده خاص कर ملي تلویزیون ادارو ده جم نس ده شکر گزارم که مخاطر وقت دتیم او دیوان موعده موتن که بس کانی وسواس هم کجا کورا گوته پرانه کریم ولس خاطر بس الله تعالی کامیاب دریجم تلویزیون اس بو محترم او وی ویل شغالی یو اک امانم د سنا پروگرامن که میسه شعر شاعری خاطره یعنی صدیقی صاحب روان است که مستنا مارکا که گس او میبیم بو بکار کدنا که هن او تان شعر شاعر سا خاطره میونده منی کو گس تا وردس پروگرام یا که گره اما ما خدمت حاضر بگس ای مگن او بخشگالا الله سره سپاروگا